اسلام عليڪم ناظرين، مان آهيان ڪنزا فاطمه، اوهان ڏسي رهيا آهيو نيو مهراڻ نيوز. رخ ڪيون ٿا خبرن ڏانهن. هالا، رپورٽ اعجاز ٻگهيو، هالا ڀرسان ڳوٺ سانڌاڙ ۾ جشن آزادي جي تقريب Pakistan ex service men society ضلعي مٽياري طرفان ڪئي وئي، جنهن ۾ جنرل سيڪريٽري محمد جمن ڪاڪا صاحب جي قيادت ۾ Pakistan ex service men society Hala جو صدر صوبيدار لطف علي ٻگهيو، علي نواز رند، خدا ڏنو لاکو، ابراهيم فراش، حاڪم ڀچو، امير بخش ڪاڪا، راجا سڪندر علي ڪاڪا، Zabir Dahri ۽ ex service men society ضلعي مٽياري جا ميمبر شامل هيا. هنن چيو ته 14 آگسٽ پاڪستان جي آزادي جو ڏينهن آهي، پاڪستان جي عوام جشن آزادي خوش جذبي سان ملهائي رهي آهي.